السلام علیکم منی دوست و سنگتاں، انچو کہ شما گندگائیں کہ مرچی ما چر ءِ تیاب ءِ کنارا اتکگیں۔ ادا ٹرالر انچو گجو جنگا انت، تو گوشے کہ پورو سندھ ءِ دریائیں۔ اے سجگیں گجو کہ ادا گجو جنگایاں، اے درست چہ سندھ ءَ اتکگاں۔ اے گجوانی گجو جنگ ءِ ہمے سسٹم ءَ شما گندگائیں کہ اے گجو والا بالکل کنارہ ءَ، بالکل شما گندگا انت کہ کنارہ ءَ جنگا نا۔ ادا نئے کہ پشری، نئے کہ دگہ کسے، کس ہچ آوازے بھی چست نہ کن۔ باز ٹیم با پسنی، چر اور دگہ علاقیاں ہڑتال و کار بوتا شی بابتا، بلے ہچ گپ کنگ بیگا نئیں۔ انگت تک اشانی ٹرولنگ یعنی کہ گجو جنگ است انت۔ اور انچو شما اے گجو والا ءَ گندگائیں کہ ادا لیپگیں ڈائریکٹ گورمانی توکا۔ اے بھی انچو شپا گجو جنگا اتا و اشی بچک ڈرائیور واب کپتگاں، باریں چون بیتگاں، انچو ڈائریکٹ کنارہ ءَ اتکگاں۔ باقاعدہ ادا مقامی مردماں کوشش کتا کہ اے در بے، پرچہ کہ آئی سیٹارا نقصان مبی۔ آئی سیٹارا نقصان مبی، پرچہ کہ آ استیں 80 لکھ یا کروڑ روپی سامان انت۔ بلے انگہ اے گجو والا سیٹ اور اے گجو والا اے مقامی مردمانی استیں ناجائز فائدہ اٹھائیناں، اشانی انسانیت گری ءِ ہچ قدرا نہ کناں اور پدا کاینت ہمے وڑا کنارہ ءَ جناں۔ امبرے سالا کہ اے انوگیں سالا تقریباً اشاں بارے 10، 15 لکھ روپیہ چہ گیش دریاوردانا سے نقصان داتا۔ اشانی ماور برتگانت، اشانا اسے روزگارا نشتا۔ ما چہ سرکارا ہمے اپیل کنیں کہ اے گجوئے اے وڑیں سسٹما بند بکنت اور اشان یک حدے تک بداں، پرچہ کہ ادے غریب و واریں نندوکیں مردم صرف دریاوردی ءَ چہ علاوہ دگہ ہچ نہ کناں، پرچہ کہ نوکری چہ پورویں پاکستان ءَ نے اور ادا بلوچستان ءَ کجا بی۔ پمیشکا چہ سرکار پاکستان، بلوچستان درستاں چہ اپیل انت کہ اے گجوئی ءَ بند بکننت و غریب واراں لاپ ءِ گرگا ورگا بلنت۔